Sindhu Darshan is sponsored by Supreme Universal, Beyond Spaces, Vivekananda Education Society, Sadhguru Travels Dubai, Think Travel, Think Us. Sindhu Darshan, Sindhu Darshan, ڳايون وڄايون، ٻولي بچايون. توهين ڏسندا وشو جي ڪنڊ ڪڙڇ مان اچڻ وارن ڏينهن ۾ ٿيڻ وارن سنڌي اتسون جون جانڪاريون ۽ جهلڪيون حال چال خبرن ۾. سنڌي سئنيما جي آسمان ۾ سنڌي ستارن جي چمڪار لڳي ٿي شاندار. پروڊيوسر ستيش ۽ سپنا چاندواڻي جي نئين پيشڪش سنڌي فلم تنهنجي پيار ۾. دوستي دوستي هر فاصلو توڙي، دوستي دوستي هر دل ڪو جوڙي. هن سنڌي فلم تنهنجي پيار ۾ سنگر ايڪٽر جتن اداسي ۽ ٻيا گهڻا ئي ڪلاڪار ڏيکاريو پنهنجو اڀينئي. مان ڪيئن روڪيان، مان ڪيئن روڪيان پنهنجي دل کي سمجهائي، مان ڪيئن روڪيان، مان ڪيئن روڪيان پنهنجي دل کي سمجهائي، ڪوئي بچائي مون کي پيار ٿيو آهي. هيء موقعو آهي سنڌين کي جڳائڻ جو، سنڌي ٻولي کي وڌائڻ جو ۽ سنڌي سئنيما کي اٺائڻ جو، ۽ هن شڀ ڪاريه ۾ سپورٽ ڪرڻ وارا آهن هڪ پاسي دبئي جا بزنس ڪنگ واسو شراف. هي جيڪا ٻي سنڌي فلم ٺاهي رهيو آهي، my best wishes to him, مان ته چاهيان ٿو هي هر سال هڪ سنڌي فلم ٺاهي. ته ٻئي پاسي فيمس ٽيليويزن شو ڀاڀي جي گهر پر هي جا فيمس روهتاش گوڙ. مين ستيش چندواني صاحب ڪو انڪي فلم تنهنجي پيار ڪي لئي بهت ساري شڀڪامنائين ديتا هون، يي هڪ سنڌي فلم هي، مين چاهونگا ڪي زياده سي زياده تعداد ۾ درشڪ جائين اسي ديکي اسي سراهين. بالي ووڊ جا ايڪٽر ڪاميڊين وشوجيت سوني. تنهنجي ئي پيار ۾. هي مووي توهان ضرور ضرور ڏسندا آئون پنهنجي فيملي سان گڏ وڃي ڏسجو توهان کي جام مزو ايندو مان سنڌي نه آهيان پر سنڌي ڳالهائڻ جي ڪوشش ٿو ڪيان ته ضرور ڏسجو تنهنجي ئي پيار ۾ ها thank you. هڪ سون جو رپيو الا ڙي الا، هڪ چانديء جو رپيو الا ڙي الا. ستيش چاندواڻي کي سنڌي فلم جي لاء ڏين پيا هٿ سان بيسٽ آف لڪ. جهولڻ منهنجي پار لڳائي ٻيڙي ٿئي مجڌار، جهولڻ منهنجي پار لڳائي ٻيڙي ٿئي مجڌار. Mumbai ۾ Kamla high school کار جو آهي هي نظارو، جتي ٻارن جي ايگزام جي چنتا تي رکيو ويو سيمينار شري امر منجال جيء جي نيترتو ۾، جن کي سهڻو ساٿ گيسٽ آف آنر جي روپ ۾ ڏيڻ وارا ها شري لال کتري، اسان جي سنڌو درشن جي بي ڪي بينا رامچنداڻي، شري جئرام چاولا، ڪملا هائي اسڪول جي بورڊ ميمبر ريتا تيجواڻي ۽ ورشا پارواڻي. خبر تي نظر هئي شري سريندر خوبچنداڻي جيء جي. ڦٽاڦٽ ڪو sponsored by Mangnani elders home Lonavala. ماحول هو سنڌي مئي جيئن ته هجي سنڌي سرڪار پر ان پروگرام جا آرگنائيزر هئا سنڌي اڪيڊمي دلي سرڪار. جي دوستو دلي هاٽ ۾ ساڌو ٽي ايل واسواڻي جيء جي جنم ڏينهن جي موقعي تي انٽرنيشنل ميٽ ليس ڊي ملهايو ويو هڪ شام سنڌي سنگيت جي نالي سان. ڏاڍي جھر مر يار لڳائي ٿو، او ڏاڍي جھر مر يار لڳائي ٿو، سورن ۾ به ستار وڄائي ٿو، سورن ۾ به ستار وڄائي ٿو. ڏاڍي جھر مر يار لڳائي ٿو. سنڌي گائڪي جي شان جتن اداسي جي پنهنجا پروگرام پيش ڪيا ٻين ڪلاڪارن سان گڏ. مکيه آيوجن ڪرتا هئا سچو سنڌي اڪيڊمي سنڌو ڀاڳيا مشرا جي، موهني هنگوراڻي جي ۽ راجيش مورجاڻي جي. خبر تي نظر هئي سنڌو درشن جي ميڊيا ايسوسيئيٽ ديپڪ گرناڻي جي جي. ڦٽاڦٽ ڪو sponsored by jet king training right تو ڪريئر برائيٽ. بالي انڊونيشيا جي جنميل وسيل ۽ آنند آشرم جي ڪرتا ڌرتا سوامي آنند ڪرشن. ڪرشنا جي ملاقات ڪئي بالي جي آيوش منسٽر شري پاد ييسو نائيڪ جي سان. Patapat co-sponsored by B. Kandhari Properties LLP, a guild of professional realtors. Dubai ۾ رهندڙ سنڌو درشن جي سنڌيء جي شيدائي بنيتا ناگپال ڪئي آرٽ آف لونگ جا فائونڊر گرو شري شري روي شنڪر سان ملاقات انهن جي دبئي جي يوگا ايونٽ جي دوري تي ۽ ڪئي شري شري روي شنڪر سان سنڌي ڪميونٽي تي چرچا جنهن ۾ گرو جي پرڪٽ ڪيا پنهنجا سهڻا ويچار ۽ ڏنو سنڌين کي ڍير سارو پيار. देखिए सिंधी कम्युनिटी दुनिया का एक बहुत क्रिएटिव कम्युनिटी है, रेजिलिएंट कम्युनिटी है। पूरे दुनिया में आप फिलीपीन से लेके साउथ अमेरिका पनामा तक जाइए, सिंधी कम्युनिटी है। और Sindhi community are the entrepreneur spirit है इनमें, बिजनेसमैन है, वो जाके कहीं नौकरी करने वाले नहीं हैं, वो सबको नौकरी दिलाने वाले कम्युनिटी। इन्हीं ही आशीर्वाद जी डोर में शामिल होया घना ही सिंधी परिवार जंहिंजो बिनीता नागपाल वरितो सिंधु दर्शन चैनल में इंटरव्यू ऐं पुछियो आर्ट ऑफ लिविंग जो एक्सपीरियंस। असांजा सिंधी मेहमान हुया नरेंद्र दीपा गोविंदानी, कुमार मुलानी, ममता नाथानी, निशा तुलसियानी, प्रीति प्रकाश, रेशमा मुलानी, सीमा कोटवानी, पूनम मंगनानी, हर्षल ऐं घनश्याम गोविंदानी। जय झूलेलाल। Patapat co-sponsored by Sadhna Sahakari Bank Limited, Nagpur. जय समाधा। समाधा आश्रम जे गद्दी नशीन स्वामी नारायण भजन जीअ जो थियो भारत आगमन। कानपुर, नागपुर, इंदौर, जलगांव, भोपाल, अमरावती जे भक्तन वरितो साईं जिन जो आशीष, जंहिंमें मुख्य हुआ मोहन नानवानी, रमेश किंगरानी, रोहित सोजरानी, हनी केसवानी, श्रवण राजवानी ऐं संजय बत्रा। हिन सोणी ख़बर ते नज़र हुई नानक मूलचंदानी जीअ जी। Patapat co-sponsored by Mangnani Elders Home, Lonavala. सुरीला सिंधी मुश्क वारा सिंधी, इहो ही हो हिन शानदार प्रोग्राम जो नालो, जेके ऑर्गेनाइज कयो वियो सुजाग सिंधी समिति वडोदरा पारा गांधीनगर गृह ऑडिटोरियम में। मुख्य फनकार हुआ राजू लालवानी ऐं मिसेस सुमन खेमलानी जी ऐं कॉमेडियन मुकेश सुखवानी जी हिन शाम खे चार चंड लगाया। हिन कार्यक्रम खे सफल ठाहिण में मुख्य हुआ साई मनीष लाल, मुकेश प्रेम प्रकाशी, जगदीश रामानी, सरिता बत्रा ऐं पुरुषोत्तम हेमनानी जी। ऐं समारोह जा मुख्य कर्ता धर्ता हुआ दादा आसन पारवानी जी। ख़बर ते नज़र हुई सिंधु दर्शन जे मीडिया एसोसिएट हरेश अगनानी जी। Patapat co-sponsored by Suman Ramesh Tulsiani Charitable Trust. Sindhi खाधे जी हीअ रेसिपी आहे दुबई जी सिंधी लेडी किशा साजनानी आयोजित कई आहे। ऑर्चिड फूड ग्रुप जे मोना ऐं किरण मुनसुखानी, सविता ऐं सोनी साजनानी हिते शामिल थी दोस्ती भी खूब निभाई आहे। Patapat co-sponsored by Sadhna Sahakari Bank Limited, Nagpur. Udaipur Sindhi समाज पारा सम्मान समारोह भारतीय जनता पार्टी जा राष्ट्रीय अध्यक्ष श्री अमित शाह जे उदयपुर रोड शो में सिंधी समाज जा मुख्य सिंधी प्रताप चुग, हरीश राजानी, उमेश मनवानी, साधुराम बालचंदानी, विजय आहूजा, सुनील कालरा, मुकेश खिलवानी, अशोक गेरा, अशोक पहूजा, हरीश चावला ऐं राजेश जी शामिल हुआ। हिन ख़बर ते नज़र हुई सिंधु दर्शन जी मीडिया एसोसिएट अर्चना चावला जी जी। Patapat co-sponsored by Jet King, training right तो career bright. Sindhu Darshan day तो वाधायूं हिन ख़बर ते जेके मोकिलियो आहे सिंगापुर जे सिंधीअ जा शहदाई वासुदेव ख्यालानी जी, जिन जी धर्म पत्नी श्रीमती पूनम ख्यालानी जी खे सम्मानित कयो वियो सिंगापुर टोटल डिफेंस अवार्ड सां हुननि जे सुपुत्र राजीव ख्यालानी जीअ जी कोशिशुनि सां। Patapat co-sponsored by B. Kandhari Properties LLP, a guild of professional realtors. खास ॻाल्हि दोस्तों की शिव अवतार सतगुरु संत सदाराम जीअ जे शदानी भक्त निवास जो उद्घाटन कयो वियो हरिद्वार में, जिते लंगर प्रसादी सां गॾु घणेई मान वारनि शिरकत कई। बाबा रामदेव जी, गुरु शरणानंद जी महाराज, संत युधिष्ठिर लाल जी ऐं स्वामी सत्य मित्र नंदन जी ऐं मुख्य सेवादारी हुआ लक्ष्मण दास ऐं अमरलाल शदानी, भजन लाल तलरेजा ऐं उदय लाल शदानी जी। हिन ख़बर खे सिंधु दर्शन ताणी मोकिलियो असांजे मीडिया एसोसिएट किशन चावला जी।